تصور عباس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کبوتر باز۔ اے کبوتر اے پیا اساں پکڑے تھوڑی دیر پہلے، ایندی پچھ رکو ذرا، صبر کرو۔ دے اتے کوئی شے ہئی، کلی دے اتے سوراخ ہئی تے اوندے اتے کوئی شے ہئی۔ اگر کہیں دا ہے تو واپس کر سڳدے، اساں کبوتر گھن سڳدے۔ اساں کبوتر نپیندے ٹائم ویڈیو کونے بݨا سڳے۔ اے کبوتر اے پیا بھائی جان، اے ایندا کلر ہے، اے چیک کریندے پئے، اے ایندا اے کلر ہے، اے ایندی اکھ ہے پئی، ٹھیک ہے۔ چھلا وغیرہ کوئی شے کو نہیں۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ اتے پچھ دی کلی دے اتے کوئی شے ہئی، ٹھیک ہے، اوندی نشانی ݙے کے تساں اپݨا کبوتر واپس کر سڳدے وے۔ بات تو صحیح ہے۔ تے ساݙی ویڈیو کوں لائک کریسو، چینل تے نویں تے سبسکرائب وی کر گھنسو۔ تے کبوتر جیندا وی ہوسی واپس کر ݙیسوں، صرف ایندے پچھ دے اتے جیڑھی نشانی ہے او ݙے ݙیسو، اپݨا کبوتر تہاکوں واپس مل ویسی، ٹھیک ہے۔ ملدے ہیں اڳلی ویڈیو تے، خدا حافظ۔